Beriya sîwek salan di rojeka wekî ev ro da genc û xurt û mêrxasên bajêrê Akirê bi plan û bername dest bi ramayîna dar û destekên rejima Behsa Iraqê kirin û Akirê jî kire kilîla serhildana Behdînan. Ewan li destpêkê qiş li Akirê kontrol kirin û digel kontrolkirina wê jî serkeftina serhildana Akirê hate ragihandin. سویچ اینون تسلیمی به دخانی که گویی برای اول مرکز تسلیمی تام مزونی هندین قشلین ماستینن ما قش اشتباه قد هاتینو خرابق و عراقی بگویی هاتینا جوردو هذا بانتفاض أوكري بس وقتی ما قصر قرتي جاد فيديو چين حتى چين فوجه از خوی کلوا کسبم وقتی من قلت عالم برا راپارینه مثلا رادی الفلانی ببانی پانگی شرع عراق ایرانی بود چود هات نشود نما بو پانزی نما بو عالم همت مولد خدا بو بس من انگی دنگی يعني مش كخم دو دنگی گلی کردستان تقوله انگی بس رادیون همو Li Akirê her dezgehekê rejimê grûpekî welatiyan buhat bû terxankirin bi bername bi çend rojan berî roja serhildanê û hemû grûpan bi hev re li demê xwe de dest bi ramayîna efser û serbaz û piledarên rejimê kirin. برای سه روز کام انتفاضا أوكري دونزه سه دست بکن سه چهار روز ما برای هنگی حاضر کربو اینو یک برادر که ما بخواد اوید حزب نهینی گفت نه ما تعجیل کرد دو ضحیه ندایم و دونزه سه اموتن خرده بونوتن ایره از خوی کلوا کسبم قال شش حب برادرو ما تبنجيت خود از دون استفاده بو تقريبا ساعة 10 بو مهجومي مقر حزب الله عسكري يعني مقر فرقي بو الويري Piştî sîwek sala xelkê raperîn kirî û ew gencên piştî raperînê bêûmêdî û bêhîvîbûn li vî barûdûxî diyar dikin û nexwasme li devera Behdînan. سرهردان هاتا کرن کو ام آزادی را آزادی پاوی نوکا تشتی نوکا چید بیتن آزادی نیا يعني خلي نشتن آزادی پاویتن رای خود در برویتن بالعکس يعني تو آزادی پاوی تلوانه ونی دشمنی تنه آنکو خودی پشتی سیویک سالا وکی کوز برای خود کمی وک روزنامه وانک وک چوف دیرک خودی نون برین یا ماستر لیواتی خودی آزادی ها را در برینی خودی تو گل دسالات نبی و پورتا دسالات دار نبی خودی تو دجمن کرداتی تی قلم دان Her sal ji bar da mudezgehên mîriyên hikûmiyên Akirê ev roja bi çalakiyên hizbî de yên saxkirin û hêdî hêdî mûrka netewatiya vê ya dê beref nemane diçît. İsmaîl Seîd, Dezgehê Mîdyayê Badînan, Akirê.